بار مردماں تقاضا کو۔ تو فرمائیتی کہ شما نیلے کہ مرگا چی رند، موتا چی رند، من سکون سرا قبر توکا بپساں۔ شما موتا چی رند ہم بوجے منی گردن سرا ایر کنے کہ من یک خلیفہ شمارا بدیاں۔ اے بیت نہ کن۔ منی خواہش ہمشی کہ من اے مسئلہ چی ہنچو علیحدہ ببیاں کہ تاکہ منی عذاب و ثواب پل شاہ میں سر دوئیں برابر بباں، چو مبی کہ یک غلطی من بکناں اور من عذاب توکا گرفتار بباں۔ لیکن مسلماناں ہر روچ اتک اصرار کو کہ واجہ چو نبی، تو ضرور چیزی مئے واسطہ بکانی برو۔ نی فرمائیتے کہ شما من نیلے، نی شش مردم نام داتے۔ یکی حضرت عثمان، بگو رضی اللہ تعالی عنہ۔ دومی حضرت علی رضی اللہ تعالی عنہ۔ سیمی حضرت طلحہ رضی اللہ تعالی عنہ۔ چارمی حضرت زبیر رضی اللہ تعالی عنہ۔ پنچمی حضرت عبدالرحمن ابن عوف رضی اللہ تعالی عنہ اور ششمی حضرت سعد ابن ابی وقاص رضی اللہ تعالی عنہ۔ شش مردم نام دا کہ اے ششیں مردم سئے روچ تک بننداں، صلاح بکناں، سئے روچ توکا وتی تہا چی یک مردمے آ را خلیفہ مقرر کن۔ اے ششیں مردم منی نظرانی توکا عمر ء ڈلگی مردم آں، شریں مردم آں۔ بلے اے ششیں وت بننداں فیصلہ بکناں کہ شان توکا شرتریں مردم کئیں، ہمائی آ را خلیفہ بکناں، لیکن سئے روچ توکا فیصلہ بکناں۔ وصیت برابر۔ نی سفر آخرت تیاری شروع بی۔ آخری وقتیں وتی فرزندارا لوٹائینتے اور گوشتے کہ او منی فرزند، ہنی برو زیت منی بی بی عائشہ را بگوش، ام المومنین را بگوش، رسول لوگ بانکا را بگوش۔ آئی ءَ چہ عرض بکن، آئی ءَ چہ درخواست بکن کہ عمر یک خواہشے داری۔ بی بی، عمر یک خواہشے داری۔ اگر تو اجازت بدے تو تئی مزنی مہربانی۔ عمر خواہش ہمشیں کہ آ وتی دوئیں رفیق رسول اللہ، ابوبکر صدیق، اشانی پادیناں کل بہ بی۔ لوگ تئیگیں، اگر تو اجازت دے، ما ہمودا کل بیگ لوٹاں۔ بی بی عائشہ گریت اور گوشتے کہ عمر ءَ را سلام بکن، بگو اے جاگہ ما وتی واسطہ ایر کتہ بیتا، بلے منا چہ تو حقدار ترے، تو اے زمین من ترا داتا، تئی قبر ہمدا بیتی۔ حضرت عمر باز خوش بی کہ الحمدللہ کہ خدایا منی اے تمنا بھی پورا کو۔ پدا وتی چکار عبداللہ را گوشتی، عبداللہ، منی کفن توکا فضول خرچی مکن، قیمتی کفن منی واسطہ میار۔ اگر من خدا گورا شر آں، تو منا ہمودا شریں لباس خدا وت دنتے۔ اور اگر ما خدا گورا شر نیاں، پہ شریں کفن گورا دیگا ما شر نہ باں۔ پدا فرمائینتی، منی قبرا را پراہ و دراج سک مکنے۔ اگر ما خدا گورا مستحق رحمتاں، خدا منی قبرا وت پراہ کنتے۔ اور اگر خدا گورا ما مستحق رحمت نیاں، تو شما ہرچند منی قبرا پراہ بکنے، آ تنک بیتی۔ پدا فرمائینتی کہ منی جنازہ گوما یک جنیں آدمی ہمراہ مکنے۔ ہر وھدی کہ منی جنازہ تیار بہ بی اور شما منی نماز جنازہ چہ فارغ بیتے، من جلدی کہ استے قبر بکنے۔ اگر ما مستحق رحمتاں، تاکہ خدا رحمتانی گورا من جلدی شامل بباں۔ اور اگر من بدیں مردمی آں تو شمے کوپگانی سرا چہ یک بدیں مردمی بوجا جلدی دیر بے۔ اے چنچریں روچ ات۔ 22 ہجری ات۔ عمر مبارک حضرت عمر فاروق 63 سال۔ رسول عمر 63 سال، ابو بکر عمر 63 سال، عمر فاروق عمر 63 سال۔ حضرت عمر بس ہمے وصیتانی گوما وتی لوگ بانک تنہائی توکا ات، ارسے رچگا ات۔ گوشی، حیف در چشم زدن صحبت یار آخر شد، حیف در چشم زدن صحبت یار آخر شد، روی گل سیر ندیدم که بهار آخر شد۔ فرمائیتی کہ فکر و غم مکنے، مستریں غم رسول اللہ کا آ ہم شو، ابو بکر صدیق بھی شو، ہر کس رو، اگر من رواں ہم فکر مکنے۔ اور ہمے عزیزان محترم الفاظانی گوما کلمہ وانان بی اور روح آئیے، روح آفرین پروردگارا شو۔ انا للہ و انا الیہ راجعون۔ بدل درد عجب دارم، نمیدانم که چون گریم۔ بدل درد عجب دارم، نمیدانم که چون گریم۔ دلا خون شو که تا بر حال خود یک لحظه خون گریم۔ دلا خون شو که تا بر حال خود یک لحظه خون گریم۔ تنم بر زخم کاری سینه‌ام بی بر داغ بی‌یاری۔ تنم بر زخم کاری سینه‌ام بر داغ بی‌یاری۔ گهی از زخم بیرون گاه از داغ درون گریم۔ جنازہ کہ وقتی چست بی تو حضرت علی ارس کشگا۔ گوشی، دور از رخ تو چنانم ای دوست، کز هستی خود بجانم ای دوست۔ صبر از هما نیک می‌توانم، لیکن از تو نمی‌توانم ای دوست۔ بہرحال عزیز محترم، وصیت مطابقہ رسول اللہ ہمسائیگیا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ پادینا حضرت عمر فاروق را سپرد خاکش کو۔ دردا که پاک باز جهان از جهان برفت، دردا که پاک باز جهان از جهان برفت، پاک آنچنان که آمده بود آنچنان برفت۔ پاک آنچنان که آمده بود آنچنان برفت۔ إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون وعدا عليه حقا في التوراة والإنجيل والقرآن ومن أوفى بعهده من الله فاستبشروا ببيعكم الذي بايعتم به وذلك هو الفوز العظيم۔ مروچیگیں مجلس ہمدا درخواست کنیں، انشاءاللہ باندگی شپا چارمی مجلس تہا سیدنا حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ شہادت پیش کنگ بی۔ سیدنا حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ شہادت بھی باز دردناکیں واقعہ۔ اور اے مظلومیں خلیفہ سرا انتہائی درجہ زیادتی بیتا۔ انشاءاللہ باندا شما ایشی ءَ را مفصل گوش دار۔ نی اللہ رب العزت بارگاہ دعا ءَ دستانا چست بکنے، اللہ تعالی مئے و شمئے گناہاں معاف بکنے۔